السلام علیکم ورحمۃ اللہ۔ دگہ واجکارے وائسے برائینتگ و گپی تقریباً تا حد حدودی چو گلہی گپ انت، یا حدودیا دھمکی منا ہم دئیگیں، یا حسابیا مارا سل و حراب ہم گوشگیں۔ و بلے واجکار تو کئے؟ اولاً تو وتی ناما بگر، تو کئے، کجا نشتگے، کئی چک ئے؟ و اگہ من تو بنندیں دیم پہ دیم گپ کنیں، چونا شرتریں اے بارے آ پہ وائس بنائینا مسئلہ منی حالا حل نہ بیتیں۔ چونکہ شما دے شر کنے وائس، شمی مردم شر کنے وائس دیاں زاو، عکس مان کنن، فوٹو مان کنن و توہین کنن پشتکا، ادا منی حالا شمی مسئلہ حل نہ بیتیں۔ اگہ تو دیم پہ دیم بیات کنے، وت معرفی کدی، ما شما گپ کدگ شر را۔ و تو ہمے گپا جنگے کہ ملا عمر و ملا عمر و نظام اے ملک مفتی و ملا و عالم درو ملا، ملا گوشن، تو من نظام تربتا نشتو، کدام شہرا نشتو، کجا شہرا نشتہ۔ اے چیزا من ترا گوشاں، من فی الحال منی لوگ تربتیں، لوگ گوادریں، منا دگہ شہر مارو ہم لوگ ہستیں۔ و تو کجا من لوٹے شہران توکا، من تو دیم پہ دیم ملیں جاگے، اگہ تو نزانے من کجا آں۔ اے گپا پدا ایں کہ ڈاکٹر اللہ نظر جان ءَ نزاناں ملا عمر گوشی کہ ہزاراں مردمی کشتگ و فلانی کدگ و بہمان کدگ۔ اگہ من ڈاکٹر اللہ نظر ءَ گوشاں کہ مردمی کشتگ ڈاکٹر نظر کو، اللہ نظر، اللہ نام ہے پنشی پر بی چو ڈاکٹر نظر کو ہے نا۔ ڈاکٹر نظر کو اگہ من گوشاں مردمی کشتہ، بلے من ترا ثبوت پیش کناں۔ ڈاکٹر نظروک حتی وتی لوگی ءِ برات، وتی جند ءِ جنین ءِ چکانی مات ءِ براتے وتی دستاں ور رگبار کتہ کشتگی۔ دگہ براتے دگہ آہی ءِ جنین ءِ برات ءِ سلنڈر بیتگ و ہمے کیساں کارگیں، ہمے اعتراف کنگیں کہ ڈاکٹر نکہ ڈاکٹر نظروک مشکے توکا 370 چیزی مردم مئے چمون چیرا کشتگ۔ ہرچی وتی رگبار کتگن، ہرچی ماری پرمات، ہرچی وتی باقی چریک، باقی آئی دست چیرا، ای 300 ہرد مردم مشکے توکا ہوارانگا کشتگی۔ و اے مردمان سرا ہچ جرم و جنایت و مخبری و سیاڑیگری ہچ وڑے ہم ثبوت نبیتا۔ ما حتی گوشتہ انی ڈاکٹر نظر کوئی جیندر جنین برات گپ ہمشی کہ سلنڈر بیتا نا۔ ما گوشتہ کہ اے مردم سرا جرم جنایت فلان ثبوتی ہچ چیز نیشون یلہ کنے۔ گوشتگی نہ، اگہ شون انچو لٹ جتگن، شکنجہ کتگن، شون یلہ کنے، نوکی نو را مخبری کنن، شون باید کشن شرطریں۔ اے بلوچستان مسئلہ، بلوچستان مسئلہ مردم کشگ بیت و جتہ کشتہ و رتکگنتی ہمے۔ و آہی جرم و جنایت پورے مکران توکا ظاہر و ثابتن۔ یکی مشکے توک نے، ما دیتہ ہمے علاقے توکا مکران مردم جنین کشتگن، چو کشتگن، بیگناہ کشتگن، چست کتگن، برتگن، تتکگن، ایران اشتگن، سپاہ کٹا کپتگن۔ و اے گپ مارا ثبوت ہستیں کہ چہ ہندوستان پول گرگا، ہندوستان وتی ٹی وی صحافی گو پاکستان گپ مارا مریانی نمبر، بگٹیانی نمبر، ڈاکٹر نظر نمبر، ماما قدیر نمبر، کئی کئی درو مارا گونا، ما پرماگیں کار ما کنگیں، انڈیا جند ٹی وی والا مردکا اودن گوشگن کلاں۔ اے گپاں ثبوت ہستیں۔ و اگہ تو نہ ماننے گڑا تو ہنچو تی کول مردے گوشتی گڑا دیوار ہاشا بلند نے، ہاشا دیوال سکیں برزے دیوالے۔ و ما نزان شفیق مینگل جنایت کدگ، جرم کدگ، پلان کدگ، بہمان کدگ، ملا عمر اے شفیق مینگلا ساڑایت و تعریف دات، مزنی سمجھگیں۔ ما ملا عمر گپاں گو اتفاق نہ کنیں۔ چا برادر، اگر تو اولا دیم پہ دیما بیات کنتے، من تو شر شر گپ کدگا، گڑا تو منی گپاں اتفاق کنے یا نہ کنے، مشکلے نہ، تو منی گپاں اتفاق مکن۔ شر تو وتی گپاں وتی دزان یا دست چیر داشتگی گونڈان یا بلوچ کش و جنین کشان یا ہما دز مالواران یا ہما دپاری دست دراجان یا کہ انڈیا و ایران کجا کجا دست دراجیں پہ دپاریا دینت و رد دینت و کلاگ زیرنت و کشن بلوچ ریچن، تو ہمانی گپا اتفاق کن، ٹھیک ہے؟ بلے بہرحال توہین و حرامیں گپا داں بل۔ شفیق مینگل اگہ کشتہ مردم، اولا شفیق مینگل ما قسم وران دنیگا من نیتا ظاہر کلاں۔ ہچ نزدیکا سلام علیک جا من نیتا۔ بلے اشکنگ مطابق شفیق مینگل یک مجاہدے، دینداریں مردمے، پنچ وقت نمازی مردمے، اشی لوگا، اشی مسجدا، اشی علاقے توکا پنچ وقت جماعت نماز بیگیں، اشی بلاہ مجاہدے و اشی اصلا ما باور نکنیں اے گپا کہ شفیق مینگل بیگناہ مردما چست کن بیاری بکشیتیں۔ مگر یکی جرم کدا، آہی مردمی جتگا، مردمی کوشائینتگا، مردمی جنائینتگا، مخبری کدا، سیاڑی گری کدا، دزانی، ڈاکوانی، گنڈانی ملک توکا اللہ نظر پیشن سیاڑی گری کدا، گڑا بلکہ ہم گپتا کشتگن، 100 نفر بلکہ ہم کشن، 1000 ہم کشن، گیشتر کشن، کمتر کشن۔ و پاکستان پوجا تو گوشے کہ کشتگن، ملا عمر گوشتا شر پدا کشتگن، تی من گوشاں ہر کس یکی روح بے گناہ کشیت، تجاوز کن، دست دراجی کن، ناحقی کار کن، دومی مردم وتی بیرا بدل گیپت شر کن۔ اگہ پاکستان پوج بیت یا شفیق بیت یا من ببان یا ہر یکی دیگہ منطقہ توکا بیت، ہر کسا اللہ اجازہ داتا چہ وتی طرفا چہ وت دفاع بکنت۔ ہر یکی کار شما خراب کنے، مردمان جنے، کشے، لوٹ مار کنے، ہر کار کنے، من ہچ بیرا مگنا، شما کار مدانا، شما جست مکنا۔ حتی شمی چریک و اللہ نظر کو دست چیرے گا جنین جت کشتا، ہمے دشتا، ہمے گومازی، ہمے علاقہ منطقہ چنچو جنین کشتا۔ حتی جنین مردمانی جنک چست کتگا نشتگیں چو گومازی توکا محمد اجرب چوک چست کتا، امام حسین چوکا بلوچوک کمانڈر شمیگا سرمچاریا چست کتا برتا 9 روچا اودن کوہا داشتگی۔ اشیں بلوچ رسم رواج؟ کمو بلوچ جنین چوک چست کتا برتا، تو منو کجا نشتگے؟ تو اگہ ملکا بیتے تو با شر شر و صحیح بیتنے، اگہ نہ تو مشکت کپتگے، دے کونڈے کجا کجا کپتگ و ٹپتگے، ہبرا پہ شری پہ شریں۔ گڑا منی حال گوشی تی کرا لہتے دروگ بروگ بندگا، تو دروگ باور کنے و آ وتی مردمانی گپا متفق و تایید کنے و مئیگا جنے کنار کنے، مئے گپ شر نہ، چونکہ ما پاکستان چا ادا پاکستان فوج ہیں، قانون ہیں، حکومتی ہستیں، ہر ملک یا ہر شہر یا ہر کشور یا یک قانون مقرراتی ہستیں۔ پاکستان فوج چی کنتے، چی نہ کنتے، آ پاکستان جند فوج مرضی ہیں۔ آ مئے دست چیرا نہ، مئے دست چیرا نہ چلی، مئے گپ سر نہ چلی، آ وتی وڑا کنے، قانون مقرراتی ہستنی۔ و ہر مردمے اگر مثلاً پاکستان دشمن بی، ایران، دگہ ملکی بی، ہر کجا بیتیں، آہی قانون خلاف ورزی کن، قانون و مقررات خلاف ورزی کن، بخصوص گاہی دشمن برو ہور بیت، مثل شما کہ شدہ ہندوستان ہورے، ایران سپاہ پاسداران ہورے، و ظاہر پاو شما را گیپت، جان، کشید، کل ہن کن، جیل ہن کن، ہر چی کتے، گڑا چیا منی دست انت یالا؟ یا تا دگہ جای گوشہ کہ نہ، تو گوشتگی عکسی ہور کدن، پلان کو عکس غلط کدن، من یا چیا ہور کنم شما؟ عکس نباید شما می ہور کدی۔ ہر کسی دوزی کدہ، جنایت کدہ، سلی کدہ، تو بیا ہمائی عکس ہور کا، آئی خلاف گپ کن۔ تو چی واسطہ من خلاف گپ جنے؟ تو بیا من خلاف یک چیزی ثبوت کران دے۔ بس تو تربتا نشتگے، ترا تپنگ گونے، تو کیمپا کپتگے، تو کجا تو غلط کنے، اشتباہ کنے، شما ہر کسی بی بیتیں۔ کجا ما کیمپا کپتگ؟ من لوگ سیٹلائٹ رونے۔ 7 سال من نشتگاں، منی تفنگ منی ذاتی شخصی ہاں، منی گاڑی منی شخصی ہے، منی چریک و ہمراہ و مردم درو منی شخصی ہاں۔ من تربت تو کاربار کنگا، زمین ہے، لوگا بندگا، گاڑی کاربار کنگا۔ بس تہمت جنے، برچسب جنے، توہین کنے، ہر چیز دلورچ کسی، کس شمار ہچ نگوشی۔ دگہ جای گوشی کہ آ بلوچستان نے قدیم یک یکی گانڈا گردی بکن و بلوچ لگور نے، انچو پشت نکنزا۔ اللہ نظر کوئے، آہی دست چیرے مردمانی، کمینے دوزانی، بلوچ کش و ہمسایہ کش و دپاریانی، مردی و شیری من دیت، آہانی لگوری من دیت، ہما رندا دشتا۔ تو من نظر آ رندا گون بیتگے نا، تو وتا معرفی کن شر شر، گڑا من ترا ہم زاناں کہ تو چونیں مردمی ئے۔ اللہ نظر رنگی مردمی ئے یا دگہ مردمی ئے، دگری ئے، بہترین ئے یا خراب ترین ئے۔ ما اللہ نظر کو مردی دی ہما رندا اودوں گانڈا گردی کو، لہتی مردم عزت ہے، لہتی چست کو برت رندا ما تلفون کداں گپ کداں، گوشی تو بیا ما 600 700 مردم جمع کو، گوشی شما مارا کار مدارے، ما جلوس دیوان کنیں، ما شر رہے۔ جلوس ودی کو، شپا مارا گیرا کت۔ 3 روچ مارا گیرا کو، 700 نفر ما جتاں ٹوکر ٹوکر کداں، ٹوکر شان حساب نبیداں۔ چینچو مردم شان مرد، چینچو زخمی بی، تاتکن دیم پہ دیم، دیم سیاہ بیت۔ تی حالا آ رندا چی ایف سی آ تاتکگن؟ نہ برادر عزیز۔ سیمی روچ بیگاہ جمعیگا جنگ بند بیتگا، پاک تاتکا شدہ در پدر بیتگا، چیزے کجام کجام جنگلا کپتگن دیر را تو ایف سی آ نو ہما دیر دراجان تاتک شدہ۔ ایتی با کہ ایف سی آتکہ درو تاتکہ شدگن، جنگ جند بند بیتا۔ و مارا چہ دھمکی نہ ترسی، ملا عمر ترسینی، پلان کہ ما کس نہ ترسینتا، ما کس دھمکی نہ داتا، ما کس توہین نہ کتا، ما کس تہمت نہ چتا۔ ہر کسی غلط کاری کا، منا تہمت بجا، منا توہین کا، منا خرابی خبر کا، ما ہما مقابلہ بہ مثل وتی جواب دوں، انگا بلکہ گیشتری دیاں۔ فہمتے کہ نا؟ شمی دست چیر داشتگی لگور کچک و کچام کجام ایدان دایگان زا نہ مات چارا نہ گوہار، ہم اول تا آخر کہ ہما دشت جنگا بس شما ہنچو کدا۔ شمی مردم ہر کجا دنیا ہنچو کدا گوما۔ کس چو لگور نبیتہ، پلان نبیتہ، بلوچ ہستین، ماتوں چوگارتو، ماتوں مہزانو چوگارتہ، مہزانو دوستی بلوچ چو لگور نیا، بلے شرین بلوچ، ڈاڈی بلوچ، غیرداری بلوچ، شیرین بلوچ، ہمے بلوچستان درو نشتگان، جہمنندان۔ گوں من سلام علیکم، رابطہ تو کجام جا بلوچستان، کجام شہری مرد بیت تو بگوشی تب چا گوں من رابطی ہست، سلام علیکم۔ اگر نہ ہر کسا گوں من سلام علیکم ہستیں، بلوچستان نشتہ تو یلا درو گداراں۔ ہر کہ تیر رنگے کجام کونڈ کونگا کپتہ ٹپتہ، وتی ناما گپتہ نہ کن، وتا معرفی کتہ نہ کن، وتا ظاہر کتہ نہ کن، دیم پہ دیم آتکہ نہ کن، نہ پہ جنگا دیم پہ دیم کایتیں و نہ پہ ہبرا دیم پہ دیم کایتیں۔ بس چو دوزیں کچکا روبا، چیرکا زادا ہبر کن، آڈیو پن وتا معرفی نہ کن۔ یا دپ سانٹون بندی ترہکا جناں جنینے بیگناہ کشنت چا رواں۔ ٹہک جناں مردم اسٹادیوم سرا کشنت رواں۔ ٹہک جتے دکان دفا یکی دپ سانٹ بسته دست حالی ہا۔ اصلا شمی مردم، شمی سرمچار، شمی میکہ ہمی اعلی نظر کوئے، دست چیرے، شمی سجی تنظیم مردم، یک تفنگی مردمی بلوچستان تو شما کشتہ بلوچے۔ بغیر جنین کشگا، چک کشگا، بے گناہ کشگا، دست خالی کشگا، شما دگہ ہچ نہ کتا۔ ما شمارا نہ دیتا 2 گھنٹہ شما پوجا بیا دیم پہ دیم بے مقابلہ کنہ شمی مردم۔ ہچ کجا 1 گھنٹہ ہی نہ بیتا۔ نیم گھنٹہ شمارا مقابلہ قابل نہ بیتا۔ توہین مکن، ہبرا پہ شری بکن۔ اگر بلوچی، اگر غیرتداری تو اہل ایمان ہے، قول وتی شیرزالی چوکی اور بیا من تو دیم پہ دیم گپ کنے۔ اگر نہ، دوزی چو اعلی نظر کو کئے کئے گا، بلوچ درو پلان بیتگاں، درو حیر بیار بیتگاں، درو براہمدگ بیتگاں، درو اللہ نظر بیتگاں۔ اللہ نظر چی خری دات؟ چی کچکی؟ یا حتی براہمدگ میکہ کجا بیچاروں شمار کلاک زیرگاں۔ نشتگاں اودوں ڈنی ملکوں چہ ہندوستان گرگاں، ڈالر ورگاں، نزاناں شراب و چی کنگاں تو چی نہ کنگاں، خداوند نجات بدا۔ چی بگوشاں آخر؟ وڑ وڑیں کار ہمو کنگا، شمارا کلاک زیرگا، مسخرہ کنگا، ایدم شمارا استعمال کنگا، شمی دستا بلوچ مظلومون چوکا جنگ کوشائنگا و شمارا آکنکا جنگ کوشائنگا، آہاں آدما لہتے شمی دستا کوشائنگا، شمیگا آہاں دستا کوشائنگا و ہمو فلم چارگا کیف کنگا۔ ایدم ہا کہ اللہ نظر چی اصلاً؟ اللہ نظر کئے کوئیں ما بلوچ؟ تو گڑا بیا من دیما بنندی حق باطل مشمی زانگ بی، شیری و روباہی زانگ بی، لگوری و مردی زانگ بی۔ دگہ دومی لگوری شمے ایشے من زانگاں، شمے مردمان لگوری من گندگاں، 20 20 30 30 نفر کئے سرا جہل کن، پوکا برز کن، سلنڈر بیگاں۔ و پدا ہما وتی کثافت کاریاں کہ پیسرا چوک جنی مردمان کشتا، تنظیم توکا، پدا ہما کاران کنگا آتکہ شہر توکا سلنڈر بیدگا، سر جہل کدا، لگوری، بے حیائی، چم جہلی و کوٹکی منتگے، پدا آتکہ ہمے مات گوہار کشاں، چوک جنین کشاں، طلاق سہر دوزاں و رندا ویڈیو بنانا تو گپ آڈیو شہر کناں، ہمے عکس ہور کناں۔ تے حالا ما گو ہمے مردم ہوریں، وے لگوراں، شمے دست چیر رنگے لگور ما ہوریں، تے حالا ما دوزی کنیں، ما سہر دوزیں، ما جنین کشیں، ما چین کثافت کاری کنیں۔ خدا قسم کہ اے سلنڈری نہ ما سلام دیں، نہ ما شان علیک گریں۔ اصلاً ما لوگ دفعہ چہ کمینہ نہ الیں۔ ما اولا گوشت اے سلنڈری مردم کمینے مردمان۔ چونکہ پیسرا کمینو حرامزادگ بیدگا، کار چوک جنین کشگ، دوزی، گانڈا گردی بیتا، اے ہما مردم پدا ہما داب کناں۔ اے دان دم برن پدا تچرن کوہا آکن کا ہور بنتے۔ لگور نبیتا نہ، لگوری ظاہر ہے تی اللہ نظر کوئی۔ اللہ نظر کوئی ماما قدیر ہے، واہی دست چیری لگوری ما ظاہر ہے ثابت بیتا کہ ما لگوریں یا شما، یا شما اللہ من شما ترسی چہ اللہ نظرو۔ خدا قسم من ذرے نہ ترسی، کجا من طلب کنه من کون؟ بیا تو تربتا، گوادرا، پنجگور، دگہ شہرے، جنگلیا، سیڑے، گورے، کوہے، دشتے تو بیا من طلب کن، تب چا من کونا۔ اصلاً من پوج کار نہ کئی تال کارم گو۔ من وت کن گفتی مردم بس۔ ہبرا پہ شری بکن، وتا معرفی کن۔ شریں جناب۔ شیریں بلوچ بازیں، بلوچ لگور نہ بیتگاں۔